मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट रबता मोहम्मद अली 03006133713 मोहम्मद उस्मान 03006171415। दुआ करिए उतना ही काम में कि अल्लाह दे फजल और उसकी रहमत और उसके करम दे नाल अल्हम्दुलिल्लाह हजरत शाह साहब तशरीफ ले आ चुके ने। इंशाल्लाह चंद ही लम्हात दे अंदर इस मस्जिद दे अंदर होंगे। मैं खिताब वास्ते दावत देना अपने मोहतरम भाई हजरत मौलाना मुकर्रे शरीफ या हजरत मौलाना नासर नकवी हाफिज़हुल्लाह ताला नो के उवान और तुहाडे सामने अपने ख्याल का इजहार फरमान। नाराए तकबीर, नाराए तकबीर, शान मुस्तफा। क्यों जी हूँ तुम लगता नरा नरा लगते हो पे, हूँ तो खुश होना चाहिए। मिल के बोलो नाराए तकबीर। हजरत मौलाना नासर नकवी साहब, सैयद सत्यन शाह नकवी साहब। अल्हम्दुलिल्लाह वहदा वस्सलातु वस्सलामु अला नबी अबादम अम्मा बादु फाऊधु बिल्लाहि समीउल अलीम मिन शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वमा कान लिमुमिन مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد حضرات گرامی قدر انشاءاللہ مفصل خطاب استاد محترم مناظر اسلام حضرت مولانا علامہ سید محمد سبتین شاہ صاحب نقوی انشاءاللہ انہاں دا عالمانہ فاضلانہ خطیبانہ ادیبانہ خطاب ہوئے گا جو کہ بفضل ہی تعالی تشریف لے آ چکے نے۔ میں انہاں دی مسجد اندر تشریف آوری تو قبل چند ایک منٹ تواڈے نال گفتگو کرنا چاہنا، اور اس تو پہلے میں ایک گزارش کرنا چاہنا۔ ماشاءاللہ سیالکوٹ دے لوگ بڑے ہی با ادب با وقار اور قرآن و سنت دے پابند
دین اسلام نال اور تبلیغی پروگرام نال محبت رکھن والے نے اندر مسجد دے حال اندر جگہ موجود ہے۔ میں نوجوان آگے اور بزرگ آگے بڑے ادب نال گزارش کراں گا کہ ایک مہمان دی درخواست سمجھ کے اندر تشریف لے آؤ۔ خطاب کرنا مقصد نہیں، بس حضرت شاہ صاحب دے آن دی آمد اور انہاں دے آن تو قبل تھوڑا ذہن اور ماحول بنانا ہے تاکہ تسی پروگرام سنن دے کم از کم موڑ چ آ جاؤ۔ سارے دوست احباب اندر جگہ ہے، تشریف لے آؤ۔ انشاءاللہ امام الانبیاء، خطیب الانبیاء، سرور کائنات، نبی رحمت، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو کوئی بندہ جتنا خطیب دے، امام دے، وائز دے قریب بیٹھے گا وہ اتنا ہی اللہ پاک دی رحمت دے قریب ہو جائے گا۔ لہذا جتنی دیر بھی اللہ پاک دے گھر اندر تشریف رکھو، محبت نال، پیار نال تشریف رکھو۔ الحمدللہ میں جو پیغام اور جو بات تھوڑے گوش گزار کرنا چاہنا وہ کچھ اس طرح ہے کہ اسی جتنے بھی دوست احباب ہاں ساڈے ساریاں دی منزل کی ہے؟ جنت۔ اسی جتنے بھی مسلمان ہاں ساڈے ساریاں دی منزل کی ہے؟ ماشاءاللہ، جڑا جڑا جنت جانا چاہندا ہے جی دی منزل جنت ہے، ذرا بولو ساڈے ساریاں دی منزل کی ہے؟ جنت۔ انشاءاللہ اسا جنت جانا ہے، اور جو جنت جانا چاہندا ہے اور اس منزل نو پانا چاہندا ہے، اس راستے تے چلنا چاہندا ہے، اس نو پہلے اس بات تے غور و فکر کرنا ہوئے گا اور ایسے لوگاں نو تلاش کرنا ہوئے گا جڑے اس راستے تے چل کے جنت دے وارث بن چکے نے۔ اور جب تک اس راستے نو تلاش نہیں کرے گا اور اس راستے نو اختیار نہیں کرے گا ادو تک جنت جا سکدا نہیں۔ آل الحدیث آل السنت عقید ہے کہ نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام اس جنت والے راستے تے چل کے سارے صحابہ جنت دے وارث بن چکے نے، اور اس تو بعد جو جنت جانا چاہندا ہے انہاں دے راستے نو اختیار کرے، انہاں دے طریقے نو اختیار کرے۔ اور جدو میں قرآن و سنت تے غور کیتا ہے تے صحابہ کرام دے بارے جو انہاں دے اوصاف قرآن و سنت اندر بیان نے، میں انہاں تے غور کیتا ہے کہ اللہ پاک نے قرآن پاک اندر کدے صحابہ کرام نو اولائکہم المفلحون آکھے ہے؟ قرآن پاک اندر کدے اللہ پاک نے صحابہ کرام نو اولائکہم الراشدون آکھے ہے؟ کدے اللہ پاک نے توانو اور مینو حکم دیتا ہے کہ اگر ہدایت یافتہ بننا چاہندے ہو، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، ایمان انج لیاؤ جویں نبی پاک دے صحابہ کرام لے آئے۔ آخر صحابہ کرام اندر او کیڑا نمایاں وصف ہے، او کیڑی خوبی ہے کہ جس دی بنیاد تے اللہ پاک انہاں نال اتنے راضی ہوئے کہ صحابہ زمین تے نے اللہ پاک نے انہاں دے نام جنت نو الاٹ فرما دیتا ہے۔ آخر او کیڑی وجہ ہے کہ جس دی بنیاد تے صحابہ کرام نال اللہ پاک اس قدر راضی ہوئے کہ صحابی حضرت بلال چلدے زمین تے نے انہاں دے قدماں دی آہٹ اللہ آسمانہ تے جنت اندر سنا رہے نے۔ آخر کیڑی وجہ ہے؟ نماز اسی بھی پڑھنے ہاں، صحابہ بھی پڑھنے سن، روزے اسی بھی رکھتے ہاں، صحابہ کرام بھی رکھتے سن، وہ نمایاں وصف کیڑا ہے، وہ خوبی کیڑی ہے؟ میں جس نتیجے تے پہنچے ہاں تقریباً قرآن و سنت تے غور کرن تو بعد، وہ مینو یہ بات سمجھ آئی ہے کہ صحابہ کرام نے جویں پیغمبر دی ذات نال پیار کیتا ہے، انج ہی محمد مصطفیٰ دی بات نال پیار کیتا ہے۔ اور یہ نمایاں وصف ہے جس دی بنیاد تے اللہ صحابہ کرام نہ راضی ہو گئے۔ اے نہیں کہ صحابہ کرام نے نبی پاک دی ذات تو بعد کسے اور ذات نو محبت واسطے کھڑا کیتا ہوئے، یا نبی پاک دی بات آ جاون تو بعد کسے اور دے فتوے وال، کسے اور دی کتاب وال ویکھے ہوئے۔ آئیے غور کرنا، میں یہی پیغام دینا چاہنا اور تانوں یہ درس اور سبق دینا چاہنا کہ لوگو
ਜਿਵੇਂ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜ਼ਾਤ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਜਾਏ, ਇਹੀ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬਾਤ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਜਾਏ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ, اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا ہووے مومن تے اللہ اور رسول دا فیصلہ آ جان تو بعد اپنے اختیار استعمال کرے، اے بات نہیں ہو سکتی، مومن نو اے بات جچدی نہیں۔ مومن کون ہوندا ہے؟ قرآن پاک اندر دوسرے مقام تے اللہ پاک نے مومنین کرام دی نشانی نو بیان فرمایا، اللہ فرماتے ہیں انما کان قول المؤمن مومن او ہوندا ہے جڑا پیغمبر دی بات سنن تو بعد کہے سمعنا واطعنا، میں سن بھی لیا تے میں من بھی لے آئے۔ جویں پیغمبر دی ذات نال پیار، انجے نبی پاک دی بات نال پیار۔ اور میں بڑے وسوق دے نال علماء کرام دی موجودگی دے اندر اس بات دا بھی اعلان کر دینا چاہنا، اللہ پاک دی رحمت دے نال اس زمین تے واحد جماعت جماعت آل الحدیث ہے جنہاں امت نو اے پیغام دیتا ہے کہ لوگوں جویں پیغمبر دی ذات نال پیار کیتا جائے، انجے نبی پاک دی بات نال پیار کیتا جائے۔ لوگاں نے پیغمبر دی ذات دے بڑے بڑے تذکرے کیتے اور کرنے بھی چاہی دے نے، آپ دی ذات آلہ ہے۔ لوگاں نے پیغمبر دی زلفان دا تذکرہ کیتا، آپ دے نالین دا تذکرہ کیتا، آپ دی کملی دا تذکرہ کیتا، آپ دے صحابہ دا تذکرہ کیتا، آپ دی بنات دا تذکرہ کیتا، آپ دی ازواج دا تذکرہ کیتا، آپ دے شہران دا تذکرہ کیتا۔ لیکن جدوں گل آئی پیغمبر دی سنت دی، جدوں گل آئی آقا دی حدیث دی، جدوں گل آئی نبی پاک دی بات دی، کہنے لگے نہیں نہیں، ہمارے بزرگ جو ہیں وہ کچھ اور فرماتے ہیں، ہمارے امام صاحب کچھ اور فرماتے ہیں، ہمارے محلے کی مسجد یہ بات نہیں مانتی۔ اس زمین پر واحد جماعت جماعت آل الحدیث ہے جنہوں نے یہ امت کو پیغام دیا کہ لوگوں پیغمبر کی ذات بھی آخری ہے، محمد مصطفیٰ کی بات بھی آخری ہے، اور آپ دی ذات تو بڑھ کے کسے دی ذات نہیں، اور نبی پاک دی بات تو بڑھ کے کسے دی بات نہیں۔ اللہ پاک نے اعلان فرمایا، وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ آؤ قرآن پاکل میں ایک اور بات دی وضاحت کر دینا جانا ہوں، اللہ جی اگر کوئی بندہ دنیا کے ناتے پیغمبر دی ذات نال پیار کرے، نبی پاک دی زلفان نال پیار کرے، آقا ایک نات دی کملی نال پیار کرے، لیکن نبی پاک دی بات نال پیار نہ کرے، آقا ایک نات دی سنت نال پیار نہ کرے، نبی پاک دی حدیث نال پیار نہ کرے، اے اللہ جی او دے بارے قرآن پاک اندر کی احکامات نے؟ اللہ پاک نے فرمایا، فلا وربک، قرآن پاک، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ پاک نے فرمایا، اے محبوبہ مینوں تیرے رب ہون دی قسم ہے، اور اتنی پیاری قسم پورے قرآن پاک اندر کسے مقام تے نہیں، اللہ فرماتے ہیں فلا و
ईमान कबूल नहीं। अहले हदीसों जो मैं तुहानू पैगाम देना चाहना वा, क्योंकि यह जरा वकत जा रहा है, सूरत हाल जा रही है, ये वकत है कि अपनी जमात न संभालिया जाए, अपनी जमात न समझाया जाए, अपनी जमात के नौजवानों वाजो नसीहत की जाए। लोगों साड़ी खुशियां दे अंदर, साड़ी कमियां दे अंदर असी अहले हदीस भी चंद एक मसाइल ते आके डट गए, उन मसाइल ते आके पैगंबर दी हदीस दा हवाला देन लग गए। बात रफुल यदैन दी होए, हर अहले हदीस पैगंबर दी हदीस दा हवाला रख दे, बात जनाब हाथ सीने ते बनन दी होए, हर अहले हदीस पैगंबर दी हदीस नू याद रख दे, बात जनाब उची आमीन कहण दी होए, हर अहले हदीस पैगंबर दी हदीस नू हवाला पेश कर दे, लेकिन जदो बात खुशी और गमी दी आंदी है, इस मकाम ते आके अहले हदीस भी मुतज़लज़ल हो जांदा है, अहले हदीस दा दिमाग भी हिल जांदा है। आंदा मौलवी साहब खुशियां कदो जनाब बारी बारी आनियां ने, ए मकाम ते कदे कदे आंदे ने, अज कंजर भी नचाए जान गए, ए शादी अहले हदीस दी है, अज ढोल भी बजाया जाएगा, ए शादी अहले हदीस दी है, अज कंजर ते गाने भी बजाए जान गए, रस्म हिना भी की जाएगी, जनाब दूध पिलाई की रस्म भी की जाएगी। अहले हदीसो, अहले हदीस चंद हदीसा नाल प्यार करन दा नाम नहीं, बल्कि अहले हदीस कौन होंदा है? अल्लाह फरमादन वमा कानल मुमिनन वला मुमिनदिन इजा कजल्ला व रसूल अमरन अय यकून लुमुल खियरतु मिन अमरिम व मन यासिल्ला व रसूल फकद जल्ला जला अलम मुबीना। आओ लोगों, में एक अंदाज बयान करना चाहना वा सहाबे कराम दा, के सहाबे कराम ने पैगंबर दी हदीस नाल किवें प्यार कीता। समेना वा अताना, सहाबे कराम जदों नबी पाक दी हदीस नूं सुन लैंदे सन, जदों नबी पाक दे फरमान नूं सुन लैंदे सन, सहाबा कहंदे सन समेना वा अताना, महबूबा तुहाडे फरमान नूं सुन भी लिया ते मन भी लिया, सुन भी लिया ते मन भी लिया। ऐ अंदाज अपनाना पेगा, जदों साडे अंदर ए वाला अंदाज आ गया ना, इंशाअल्लाह फिर साडी मंजिल जन्नत है, ते अल्लाह जन्नत जरूर अता करनगे। मैं तो अगो हाँ, अल्लाह सारियां नू जन्नत उल फिरदौस अंदर आला मकाम नसीब फरमाए। आइए गौर कर दे जाना, मैं चंद एक सहाबे कराम दे वाकयात बयान करना चाहना, कि उन्होंने नबी पाक दी हदीस नू जदों सुनिया ते केड़ा अंदाज अपनाया। तेनू और मैनू हदीस सुनन तो बाद ओही अंदाज अपनाना चाहिए है। हजरत अली रजी अल्लाह तआला शेरे खुदा महबूबे मुस्तफा दमादे मुस्तफा हजरत अली रजी अल्लाह तआला, लोगों मौला अली रजी अल्लाह तआला अहले हदीस दे बारे ये गलत को शुबाद में कि अहले हदीस पैगंबर दे सहाबा नू नहीं मनदे, या बिलखसूस हजरत अली रजी अल्लाह तआला उन्हां नाल प्यार नहीं करदे, उन्हां दी अजमत ते शान नू बयान नहीं करदे। कौन जालिम मनदे? असी हजरत अली नू शेरे खुदा मनदे आ, असी हजरत अली नू महबूबे मुस्तफा मनने आ, असी हजरत अली नू दमादे मुस्तफा मनने आ, असी हजरत अली नू जन्नत अंदर आला मकाम ते फायज मनने आ। अपनी जगह अकीदा अपनी जगह, असी हजरत अली शेरे खुदा दी हर अजमत नू मनन वास्ते तैयार हाँ और मनदे हाँ, लेकिन असी मुश्किल कुशा की नू मनदे हाँ? सारे बोलो, असी मुश्किल कुशा की नू मनदे हाँ? अल्लाह पाक दी जाते पाक नू मनने आ। आइए तवज्जो कर दे जाना, जिस बाप दा मैं पैगाम देना चाहना, हजरत अली रजी अल्लाह तआला अन किसे सफर ते जाना चाहते हैं, इन्होंने सवारी नू मंगाया, सवारी मंगावन तो बाद हजरत अली रजी अल्लाह तआला दुआ पढ़ के जनाब सवारी ते सवार हुए। फिर सवार होवन तो बाद सफर शुरू करन तो बाद उन्होंने सफर की दुआ पढ़ी, दुआ पढ़न तो बाद हजरत अली
رضی اللہ تعالیٰ عنہ چہرہ آسمان وال کر کے مسکرا پے. سوار کرن والا پوچھدا ہے اے محبوب علی, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تہاڈا دعا پڑھن بھی سمجھ اندر آ گیا, تہاڈا سفر کرن بھی سمجھ اندر آ گیا, لیکن آسمان وال چہرہ کر کے تہاڈا مسکرانا اے گل کوئی سمجھ اندر نہیں آئی. حضرت علی فرماندے نے ایک دفعہ نبی پاک زندہ سن, دنیا تے موجود سن, نبی پاک کے دے سفر کرن دا ارادہ فرمایا, آپ نے سواری منگائی, دعا پڑھن تو بعد نبی پاک آسمان وال چہرہ کر کے مسکرائے, وا محبوبا تہاڈا مسکرانا بھی آلہ, وا محبوبا تہاڈا دنیا تے رہنا بھی آلہ, تہاڈا دنیا تو جانا بھی آلہ, محبوبا تہاڈا چلنا بھی آلہ, محبوبا تہاڈا نیند کرنا بھی آلہ, تہاڈا بیدار ہونا بھی آلہ. نبی پاک آسمان وال چہرہ کر کے مسکرائے. حضرت علی فرماتے نے میں تا مسکرایا کہ محمد مصطفیٰ مسکرائے. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. حدیث سنن تو بعد بندہ کہے سن بھی لئی تے من بھی لئی. آئیے میں دوسری روایت صحیح البخاری چو پڑھنا جانا ہاں. اور جان دیو قرآن تو بعد دنیا کائنات اندر سب تو صحیح ترین کتاب صحیح البخاری ہے, اور صحیح البخاری اہل حدیث دا ترہ امتیاز ہے. صحیح البخاری او ہے جس اندر مسلک اہل حدیث موجود ہے. صحیح البخاری او ہے جو آل الحدیث مکتبہ فکر دے نزدیک, جو بند مکتبہ فکر دے نزدیک, اور دنیا کائنات اندر جتنیاں جماعتاں موجود نے ہر جماعت دے نزدیک قرآن تو بعد صحیح ترین کتاب صحیح البخاری ہے. میں اس چو روایت پڑھنا چاہنا, امام الانبیاء خطیب الانبیاء نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی مجلس سے پا کے نبی پاک دی محفل لگی ہے, صحابہ کرام موجود نے, نبی پاک بھی موجود نے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرماتے ہیں ایک صحابی آیا جڑا زیر تربیت نواں نواں مسلمان ہویا, زیر تربیت انہیں ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پائی ہے. لوگوں صحابہ کرام دا عمل ویکھنا, پیغمبر دی حدیث سنن تو بعد اہل حدیثوں نوجوانوں بزرگوں میں تانوں پیغام دینا چاہنا, ہر عمل دے اندر پیغمبر دا فرمان تلاش کیتا کر کہ اس عمل دے اندر نبی پاک دی کی رہنمائی ہے, میرے پیغمبر نے کی فرمایا. کیوں؟ اللہ پاک نے قرآن پاک اندر تین اور میں اعلان فرمایا, فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوہ حسنۃ. اے دنیا کہنا دے لوگوں, میں نبی پاک نو تواڈے واسطے اسوہ حسنہ بنایا ہے, میں نبی پاک نو تواڈے واسطے رہنما بنایا ہے, میں نبی پاک نو تواڈے واسطے نمونہ بنایا ہے. ہن جویں زندگی گزارنی ہے نبی پاک دے فرمان دے مطابق زندگی گزارنی ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک دی محفل دے اندر ایک زیر تربیت صحابی آیا, انہیں ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پائی ہے. نبی پاک نے فرمایا صحابہ تانوں کی ہو گیا ہے؟ میں نے نہ تواڈے وچوں ایک بندے نے اپنے ہاتھ دے اندر اگ دا انگارا پایا ہے, جہنم دی اگ دا انگارا پایا ہے. آپ نے فرمایا صحابہ تہاڈے علم دے اندر نہیں, میری امت دے مرداں تے اللہ پاک نے سونے نو حرام قرار دیتا ہے, مرداں واسطے سونا پہن حرام ہے. او کئی نوجوان شادی کرن تو بعد آندے نے اے سسرالیاں دا گفٹ ہے, اے تھونا پایا جائے گا. لوگوں کلمہ پیغمبر دا پڑھیا ہے جویں نبی دی ذات نال پیار ہے, انجی پیغمبر دی بات نال پیار ہے, جویں آپ دی زلفاں نال پیار ہے, انجی پیغمبر دی سنت نال پیار ہے, جویں آپ دی کملی نال پیار ہے, انجی آپ دے فرمان نال پیار ہے, جویں نبی پاک دے شہراں نال پیار ہے, انجی نبی پاک دے طریقیاں نال بر پیار ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے نبی پاک نے انگوٹھی اتاری تے سٹ دیتی, آقا کائنات چلے گئے. بعد اندر صحابہ کرام آمدے نے اللہ دے بندے انگوٹھی اٹھا لے, اپنے گھر اندر لے جا, عورتاں تے سن حرام نہیں, انہاں نو استعمال کروا. یا
فروخت کر کے پیسے استعمال اندر لیا ہن صحابی دا ایمان ویکھنا اہل حدیثوں غور کرنا اے او لوگ سن جنہاں نے پیغمبر دی حدیث نال پیار کیتا تے جنت دے وارث بن گئے صحابہ آمدے نے انگوٹھی اٹھا لے صحابی دا جواب سننا آندا ہے اللہ دے بندو انگوٹھی اٹھانا تے درکنار جنوں اتار کے میرے پیغمبر نے سٹ دیتا ہے میں تے اونوں ویکھنا بھی گوارا نہیں کردا اے او لوگ سن جنہاں نے پیغمبر دے فرمان نال انج پیار کیتا اللہ فرماتے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ و رسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا و اطعنا و اولئک هم المفلحون نبی پاک دا فرمان سنن تو بعد کہنا ہے اتنا من لے محبوبا من لے سوچ منے یا نہ منے دماغ منے یا نہ منے اے رجب دا مہینہ گزرے ہے نا اس دے اندر لوگاں نے واقعہ معراج نو بیان کیتا ہے اور تقریباً آل حدیث خطبا نے بھی بیان کیتا ہے کئی لوگاں نے معجزہ معراج دا انکار کیتا ہے حالانکہ اُدا تذکرہ قرآن پاک اندر اللہ پاک نے اعلان فرمایا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ پاک نے معجزہ معراج بیان کیتا بعض لوگ کہن لگے اینو سینس نہیں ملدی بعض لوگ کہن لگے اس معجزے نو ساڈا دماغ نہیں مندا لوگوں میں پیغام دیتا کرنا پیغمبر دی حدیث نو منن واسطے ایمان صدیق جیسا چاہیے پیغمبر دی حدیث نو منن واسطے اپنی سوچ صدیق جیسی چاہیے دماغ مننے یا نہ مننے بندے دا عقل مننے یا نہ مننے دنیا کائنات دے سائنس دان منن یا نہ منن پیغمبر دی ذات بھی آلے محمد مصطفیٰ دی بات بھی آلے پیغمبر دی ذات اندر بھی کوئی شک نہیں محمد مصطفیٰ دی بات اندر بھی کوئی شک نہیں اور جو شک کرے او بندہ مومن مسلمان ہو سکدا نہیں اور امت دے سامنے اے عقیدہ صرف جماعت آل الحدیث نے رکھے ہے لوگاں نے پیغمبر دی ذات نال پیار کرن تو بعد نبی پاک دا کلمہ پڑھن تو بعد لوگاں نو بڑی بڑی ذاتاں دا تعارف کرایا اے امام صاحب نے انہاں دی پگ بڑی ہے اینا وال ویکھو انہاں دا جبا بڑا ہے اینا وال ویکھو انہاں دی دستار بڑی ہے اور لوگاں دے امت دے سامنے بڑے بڑے بزرگاں دے فتوے پیش کیتے گئے لیکن جماعت آل الحدیث نے امت دے سامنے صرف ایک عقیدہ پیش کیتا کہ لوگو توجت روائی واسطے مشکل کشائی واسطے عبادت واسطے صرف رب العالمین دی ذات کافی ہے اور رہنمائی واسطے صرف محمد مصطفیٰ دی ذات کافی ہے اور کسے دی ضرورت نہیں اللہ پاک نے اعلان فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا حضرت عبداللہ بن عمر اور سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ایک دفعہ میں نبی پاک کل موجود ہوں نبی پاک نے فرمایا ان عبداللہ رجل صالح عبداللہ بندہ پڑھانے گئے جے تہجد دی نماز نہ چھڑے تہجد دی نماز شروع کر دے وے اللہ تینوں اور مینوں بھی پڑھن دی توفیق عطا فرمائے نبی علیہ السلام نے فرمایا عبداللہ بندہ بڑا نیک بڑا چنگا ہے اگر تہجد نماز نہ چھڑے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے جدو اے بات سنی حضرت عبداللہ بن عمر فرما حالانکہ نبی پاک نے حکم نہیں فرمایا آپ نے ایک محبت دا اظہار فرمایا ہے نبی پاک نے آرڈر نہیں فرمایا آپ نے خواہش دا اظہار فرمایا ہے کہ عبداللہ بندہ بڑا نیک ہے جے تہجد نماز شروع کر دے وے حضرت عبداللہ بن عمر فرما
ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲੇ ਫਰਮਾਨ ਸੁਣਿਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਆਖਰੀ ਸਾਹ ਤੱਕ ਕਦੇ ਵੀ ਮੈਂ ਤਹੱਜਦ ਕਜ਼ਾ ਨਹੀਂ ਕੀਤੀ ਕਦੇ ਵੀ ਮੈਂ ਤਾਜਤ ਕਜ਼ਾ ਨਹੀਂ ਕੀਤੀ ਕਿਉਂ ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦਾ ਇਹੀ ਵਸਫ ਸੀ ਨੁਮਾਇਆ ਔਰ ਇਹੀ ਖੂਬੀ ਸੀ ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੀ ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਫਰਮਾਨ ਸੁਣ ਲੈਂਦੇ ਕਹਿੰਦੇ ਸਮੇਨਾ ਵਾਤਾਨਾ ਸੁਣ ਵੀ ਲਿਆ ਤੇ ਮਹਬੂਬਾ ਮੰਨ ਲਿਆ ਐ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੌਰ ਗੁਲਾਮ ਹੈ ਇਮਾ ਬੁਲੰਬੀ ਆ ਖਤੀ ਬੁਲੰਬੀ ਆ ਨਬੀ ਰਹਿਮਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੈਂ ਆਪਣੀ ਗੁਫ਼ਤਗੂ ਨੂੰ ਇਖਤਿਤਾਮ ਵੱਲ ਲਿਆਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਥੋੜੀ ਜਿਹੀ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਮੱਕਾ ਸ਼ਹਿਰ ਛੋੜਿਆ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਮਦੀਨਾ ਪਾਕ ਅੰਦਰ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਆ ਰਹੇ ਨੇ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਆ ਰਹੇ ਨੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਆ ਰਹੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਆ ਰਹੇ ਨੇ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਤਿਆਰੀਆਂ ਕੀਤੀਆਂ ਕਿ ਮਦੀਨਾ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਜਾਏ ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਪਾਕ ਆ ਰਹੇ ਨੇ ਇਹੀ ਉਹ ਲੋਕ ਦਲੀਲ ਦਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਜਨਾਬ ਰਬੀਉਲ ਅਵਲ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਝੰਡੀਆਂ ਲਗਾਉਣ ਵਾਲੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਨੂੰ ਸਜਾਉਣ ਵਾਲੇ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਮਦੀਨਾ ਪਾਕ ਅੰਦਰ ਆਏ ਸਨ ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਮਦੀਨੇ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਲੋਕੋਂ ਉਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਆਏ ਸਨ ਹੁਣ ਨਬੀ ਪਾਕ ਦੁਨੀਆ ਤੇ ਆਉਂਦੇ ਨਹੀਂ ਜੇ ਨਬੀ ਪਾਕ ਆਉਂਦੇ ਹੁੰਦੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਅਸੀਂ ਪੂਰੇ ਮੁਲਕ ਨੂੰ ਸਜਾ ਦਿੰਦੇ ਜੇ ਨਬੀ ਪਾਕ ਆਉਂਦੇ ਹੁੰਦੇ ਅਸੀਂ ਪੂਰੇ ਸ਼ਹਿਰਾਂ ਨੂੰ ਸਜਾ ਦਿੰਦੇ ਅਗਰ ਨਬੀ ਪਾਕ ਆਉਂਦੇ ਹੁੰਦੇ ਅਸੀਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਲੁਟਾ ਦਿੰਦੇ ਨਬੀ ਪਾਕ ਮੱਕਾ ਛੋੜ ਕੇ ਮਦੀਨਾ ਪਾਕ ਅੰਦਰ ਆ ਰਹੇ ਨੇ ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਮਦੀਨਾ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਇਸਤਕਬਾਲ ਵਾਸਤੇ ਆਏ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਇਸਤਕਬਾਲ ਵਾਸਤੇ ਹਰ ਸਿਹਾਬੀ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਮੇਰੇ ਮਹਿਮਾਨ ਬਣਨ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮੇਜ਼ਬਾਨ ਬਣਾ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮੇਜ਼ਬਾਨ ਬਣਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਜਦੋਂ ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੀ ਇਸ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਵੇਖਿਆ ਆਕਾ ਇਕਨਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਿਹਾਬਾ ਮੈਂ ਜਿਸ ਊਂਠਣੀ ਕਸਵਾ ਨਾਮੀ ਊਂਠਣੀ ਤੇ ਮੈਂ ਸਵਾਰਾਂ ਇਹਦੀ ਮੁਹਾਰ ਨੂੰ ਛੋੜ ਦਿੱਤਾ ਜਾਏ ਜਿਸ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਊਂਠਣੀ ਬਹਿ ਜਾਏਗੀ ਮੁਹੰਮਦ ਉਹਦਾ ਮਹਿਮਾਨ ਬਣ ਜਾਏਗਾ ਉਹ ਮਿਸਬਾਨ ਬਣ ਜਾਏਗਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਬਾਤ ਕੀਤੀ ਹਰ ਸਿਹਾਬੀ ਆਪਣੇ ਆਪਣੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵੱਲ ਲੌਟਿਆ ਆਪਣੇ ਆਪਣੇ ਘਰ ਵੱਲ ਲੌਟਿਆ ਔਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਜਾ ਕੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਨਾਲ ਦਿਲੋਂ ਦੁਆਵਾਂ ਕਰਦਾ ਕਿ ਕਾਸ਼ ਇਹ ਊਂਠਣੀ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬੈਠ ਜਾਏ ਔਰ ਇਹ ਸ਼ਰਫ ਮੈਨੂੰ ਮਿਲ ਜਾਏ ਨਬੀ ਪਾਕ ਮੇਰੇ ਮਹਿਮਾਨ ਬਣ ਜਾਣ ਲੇਕਿਨ ਕਿਸਮਤ ਜਾਗ ਉੱਠੀ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਊਂਠਣੀ ਬੈਠ ਗਈ ਨਬੀ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੇ ਮਹਿਮਾਨ ਬਣ ਗਏ ਉਹ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮੇਜ਼ਬਾਨ ਬਣ ਗਏ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੇਰੇ ਮਕਾਮ ਦੇ ਦੋ ਪੋਰਸ਼ਨ ਨੇ ਇੱਕ ਨੀਚੇ ਇੱਕ ਉੱਪਰ ਮੈਂ ਅਦਬ ਦੇ ਤਕਾਜ਼ੇ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਉੱਪਰ ਮਹਿਮਾਨ ਠਹਿਰਾਇਆ ਆਪ ਨੀਚੇ ਠਹਿਰਿਆ ਹਰ ਰੋਜ਼ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲ ਖਾਣਾ ਜਾਂਦਾ ਤੇ ਜਦੋਂ ਖਾਣਾ ਬਚ ਕੇ ਵਾਪਸ ਆਉਂਦਾ ਮੈਂ ਉੱਥੇ ਉੱਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਖਾਣਾ ਖਾਣਾ ਜਿੱਥੇ ਨਬੀ ਪਾਕ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਖਾਂਦੇ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਮਾਮੂਲ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਖਾਣਾ ਗਿਆ ਲੇਕਿਨ ਖਾਣਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਤਨਾਵਲ ਨਾ ਫਰਮਾਇਆ ਆਕਾ ਕਨਾਤ ਨੇ ਖਾਣਾ ਨਾ ਖਾਧਾ ਐਂਜੀ ਖਾਣ ਵਾਪਸ ਆਇਆ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਖਾਣਾ ਲੈ ਕੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਮੈਂ ਕਿਹਾ ਮਹਬੂਬਾ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਖਤੀਬ ਉਲ ਅੰਬੀਆ ਨਬੀ ਰਹਿਮਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੁਸੀਂ ਖਾਣਾ ਨਹੀਂ ਖਾਧਾ ਤਨਾਵਲ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਤੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਐ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਖਾਣੇ ਅੰਦਰ ਲਹਿਸਣ ਬਣੇ ਆਏ ਤੇ ਮੈਨੂੰ ਲਹਿਸਣ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨਾਲ ਫਰਿਸ਼ਤੇ ਮੇਰੇ ਤੇ ਵਹੀ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਇਸ ਤੋਂ ਕਰਾਤ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਸੁਣਨਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਹਬੂਬਾ ਮੈਨੂੰ ਬੜੇ ਪਸੰਦ ਸਨ ਲੇਕਿਨ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਤੇ ਅਬੂ ਅਯੂਬ ਨੂੰ ਵੀ ਪਸੰਦ ਨਹੀਂ ਇਹ ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦਾ ਈਮਾਨ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਦਨ ਇਨਮਾ ਕੌਲ ਅਲ ਮੁਮਿਨੀਨਾ ਇਜ਼ਾਦੂ ਇਲਲਾ ਇਵ ਰਸੂਲੀ ਲਿਯਾਕੁਮ ਬੈਨਹੁਮ ਅਨ ਯਕੂਲੂ ਸਮਿਨਾ ਵਅਤਨਾ ਵਉਲਾਇਕਾ ਹੁਮੁਲ ਮੁਫਲਿਹੂਨ
حدیث پیغمبر آ جائے عقل مانے یا نہ مانے، حدیث مصطفیٰ آ جائے سوچ مانے یا نہ مانے، بندے دی سوچ کم ہو سکتی ہے، عقل غلط ہو سکتا ہے، لیکن پیغمبر دی حدیث اندر شک ہو سکتا نہیں، کیونکہ قرآن بھی لا شک ہے، پیغمبر دا فرمان بھی لا شک ہے، قرآن اندر بھی شک نہیں، پیغمبر دے فرمان اندر بھی شک نہیں، قرآن دے بارے اللہ پاک نے فرمایا لا ریب فیہ، اس اندر کوئی شک نہیں، اور نبی پاک دی زبان دے بارے پتا کی فرمایا، فرمایا والنجم اذا اوا والنجم اذا اوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. پیغمبر دی زبان اندر بھی کوئی شک نہیں، اور اے عقیدہ بھی امت دے سامنے جماعت آل حدیث نے رکھیا، لوگاں نے کیا نہیں نہیں، لو جناب فلاں بزرگ تے فلاں امام دی بات بھی برحق کے آل حدیث نے امت نو اے پیغام دیتا کہ امام اے ابو حنیفہ رحمت اللہ تعالی انہاں دی عظمت تے شان تے مقام بڑھے، امام احمد بن حنبل رحمت اللہ تعالی ماشاءاللہ، نعرہ تکبیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان، مناظر اسلام سید سفتین شاہ صاحب نقوی، نعرہ تکبیر علماء حق اہل حدیث ناصر نقوی صاحب. ماشاءاللہ استاد محترم تشریف لے آئے نہیں، میں اپنی انہی باتاں تے اختفا کردہ کہ ساری دنیا کائنات اندر ہر بزرگ ہر امام ہر عالم نو غلطی لگ سکتی ہے، لیکن پیغمبر دی ذات بھی غلطی تو پا کے آپ دی بات بھی غلطی تو پا کے، آپ دی ذات اندر بھی کوئی شک نہیں اور پیغمبر دی بات اندر بھی کوئی شک نہیں. میں دعا گو ہاں اللہ قرآن و سنت دے مطابق عمل کرن دی زندگی گزارن دی توفیق عطا فرمائے. وآخر دعوائیہ ان الحمد للہ رب العالمین.